السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دھماکے دار ویڈیو، اعلیٰ ویڈیو۔ کافی میݙے عزیزیں اور دوستیں دی، بھراویں دی فرمائش ہوندی ہے، خورشید بھرا ابلک ٻکرے۔ اڄ سب توں ٹیور، سب توں اچھے ٻکرے ݙکھیساں۔ جو خذمت تساں کرݨی ہے، محنت تساں مارݨی ہے، وزن ݙیوݨ والے اور خوبصورت ٻکرے ابلک۔ ماشاءاللہ، جیکوں اساں کالا گدرا وی آکھ سڳدے ہیں، ابلک وی آکھ سڳدے ہیں۔ پہلے نمبر تے 9 مہینے دا ٻچہ آندے ہیں، شیر پرنٹ دے وچ، یعنی ہک کمانڈو کلر دے وچ، جیکوں اساں آکھ سڳدے ہیں۔ 8 مہینے دا ٻچہ، اللہ دے فضل نال اور اللہ دے حکم نال عید تے ٻڑند اے تھی ویسن، ہک مہینہ بلکہ پہلے، 2 مہینہ وی پہلے تھی سڳدن۔ محنت تساں مریسو، ٻکرے ݙکھاوݨ میݙا کم ہوندے، اور ریٹ we اڄ ݙسݨ میݙا کم ہے، سودا مکاوݨ تہاݙا کم ہے۔ ماشاءاللہ، اعلیٰ توں اعلیٰ چیز، نسلی توں نسلی چیز اڄ میݙے کولوں پہنچی ہے۔ جیرھا بھرا، جیرھا عزیز دوست سب توں پہلے کال کریسی اور پیسے لویسی تے اوکوں اے ٻکرے ملسن۔ کلہا وی گھنسو، کلہا وی ݙیساں، جٹ کٹھے گھنسو، کٹھے وی مل ویسی۔ قیمت علیحدی علیحدی وی ݙسیساں، کٹھے وی ݙسیساں۔ ٻکرے ٹور تے ݙکھیساں، یعنی بعد دے وچ میݙے کہیں دوست عزیز بھرا دا اعتراض نہ رہے۔ ٻکرے ٹورݨ توں پہلے اور ریٹ ݙسݨ توں پہلے ہک ریکویسٹ، ہک اپیل، تہاݙے واسطے محنت کرینداں، تہاݙے واسطے اچھیاں چیزاں گھن آنداں اور تہاݙے واسطے یعنی اے تحفے محنت نال اور سردیاں دے وچ ݙینہہ رات محنت کرینداں تے گھن آنداں۔ میݙی ہک محنت ہوندی ہے تہاݙے کولوں۔ میݙے کول سودا گھنو یا نہ گھنو، او تاں تہاݙی مرضی، تہاݙی قسمت، تہاݙا نصیب۔ میݙا مقدر نصیب ٻچیاں دا لکھیا ہویا تہاݙے پیسیں دے وچ تاں میکوں ملسی۔ تو ہک تہاݙے ذمے ہے، لازمی او تساں کر سڳدو اور تساں اوندے وچ کمی کوتاہی کر ویندو، ول ساکوں ݙکھ وی لڳدے اور شکایت وی لیندے ہیں، تہاکوں آہدے ہیں۔ کیا ہے او؟ ہک آپ the like اور اڳوں تے ہیں ویڈیو کوں شیئر کرݨ۔ اس ثواب دے وچ حصہ گھدا کرو اور نفع گھدا کرو۔ باقی نفع نقصان دا مالک اللہ ہے، اللہ دی ذات ہے۔ اور دوست عزیز بھرا ایہو نفع پہنچا سڳدن۔ ہیں جانور میݙے کوں، ہیں ویڈیو کوں اڳوں توں بھیج وی سڳدن اور دوستیں عزیزیں کوں وی ݙکھا سڳدن اور لائک we کر سڳدن۔ قیمت تے آندے ہیں میݙے بھراوو، دوستو، عزیزو، سب توں پہلے ایں ٻکرے دی قیمت فائنل 60,000 روپیہ، منہ کھیرا، شیرے کلر دے وچ، منہ کھیرا، 8 مہینے دا، مہینہ کھن 15 ݙینہہ اتے تلے تھی سڳدن، اوں چیز دی معذرت۔ 40,000 روپے دا، کمانڈو کلر دے وچ اور ابلک دے وچ، ہک مکھی دے دانگ جنہاں دروشم وی نہ ہوسی ایکوں، پیور ابلک، ہونٹھ گلابی ہیں ایندے۔ تے اے 60,000 روپے دا، قیمت بݨدی ہے ݙوہائیں دی لکھ روپیہ فائنل، کرایہ خرچہ تہاݙے اتے۔ ٹھیک ہے نا میرے دوستو، علیحدہ علیحدہ گھنسو تاں کمانڈو کلر دے وچ ماشاءاللہ 40,000 روپے دا اور ابلک دے وچ 60,000 روپے دا۔ ٻکرے ٹور تے ݙکھینداں، تساں غور نال ݙیکھو۔ اے سوہݨا سئیں ٻکرے ݙوہئی ٹردے پھردے بھڄدے دھرکدے اوسن، ݙیکھسو۔ ادا چھوڑ ݙے پچھوں، ہکل چھوڑ ٻکرے۔ پہلے آلا پہلے تے چھوڑیا کر، ݙوجھے آلا ݙوجھے تے چھوڑیا کر۔ اے ویندا پئے سئیں کمانڈو کلر دے وچ۔ اور اے ٻکرا آندا پئے تہاݙی خذمت واسطے پہلے اچ۔ دوبارہ اس واسطے چھکیم، ݙوجھی سائیڈ وی ݙیکھ گھنو، ٹور چھوڑا دا ٻکرے پہلے کوں۔ اے پہلے تے سئیں تہاݙے سامݨے ݙوجھی سائیڈ اور ݙوجھے آلا آندا پئے اے سئیں۔ ٹھیک ہے نا سوہݨا سئیں، اے چیز، اے تحفے۔ اوکے، خدا حافظ۔